السلام عليكم الإخوان. بونجور à tous les amis. دونك مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. جينا كيما صارت العادة باش تشوفو الكينتي نتاع غدا فوندغودي لو 28 2021. غيكون في رينيون ان كورس 3 كابورغ 2750 مترو 40,000 ديال الأورو، ماشي شي بري اللي هو صحيح. دونك درنا فافوري اوتسايدر طوكاري اتونسيون. غيكونوا 8 نويمرات في كلشي بين اتونسيون وكلشي، حيت كاينه غير 14 باردون. هنا نعطيو شي سالي عاجبيننا. دونك نشوفو كينتي مختلف ومتنوع مع جروب اون لي كينتي فيب. قبل ما نبداو الكينتي ديالنا نمشيو للكينتي نتاع البارح. دونك ديال البارح جبنا 13 8 5 11 بونيس 4، تاخد نمرة من هنا ونمرة من هنا ونمرة من هنا ونمرة من هنا. حنا في الطويل عندنا البونيس 4. دونك عطيناكم كباز 13 7، حنا راه لعبنا 7 2 ما كانش عندنا. دونك خايبة هي تقطع ما تشد والو. Donc on commence notre quintet de demain l'Inde Belgrade avec le numéro 1, c'est Lévé Majesté, l'entraîneur Kerens, le jockey c'est Gaylor Mini, la corde déféré de 4 F1. Donc on garde 7 ans, rentrée ما جاريش 121 يوم. كتبقى في لا ميوزيك ديالو بريمي 5 بريمي في لا ميوزيك نتاعو. دونك كتبت ليه رونطري، مي مالغري رونطري غادي نديرو هنا ك اتونسيون في حالة ديستانس او بعض الخيول، في حالة شي حاجة يقدر يدير معهم 5 لما لا واخا لا رونطري نتاعو. Et on continue avec le numéro 2, c'est Elvera Sauton, l'entraîneur Martin, le jockey c'est Franck Nevar. كتبقى في ميلا de 7 ans, déféré à 4, premier, quatrième, troisième, septième et deuxième, troisième. وغادا في premier poteau حيت عندنا الروندمون. donc pour moi le numéro 2 كيبقى براني على الكاتيجوري الكينتي غدا، وغادي ناخدو لكم هنا ك outsider. Et on continue avec le numéro 3, c'est Fouille d'érable. donc كاين تيجيبينو ملقط واخا هكاك راه صعيب صراحة لأن شي مجاري ماشي. donc le jockey c'est David Thomas, l'entraîneur Jean-Pierre Thomas, déféré intérieur, femelle de 3 ans, troisième, premier, cinquième في لا ميوزيك نتاعو. دونك على حساب التريكة ديال إيغابل غادي ناخدها هنا كفافوري. Et on continue avec le numéro 4, c'est Daguet Dombless, l'entraîneur Colin, le jockey Jean-Philippe Monclin. donc كيبقى غالب 6 لين بوحدها، متقدرش تجي وتقتلها، لهذا غناخدوه ك اتونسيون غيمشي طوكار. Et on continue avec le numéro 5, Melby Guard, l'entraîneur Broyer, le jockey même, il n'est pas déféré, 0 premier 8e في لا ميوزيك نتاعو. donc pour moi جاي يطلق رجليه ورونطري غادي نقتلو. خدينا الان كرونطري وما تايقينش فيه في اتونسيون. Et on continue avec le numéro 6, c'est Expert Castellet, l'entraîneur Godsmell, le jockey Alain Lamy, déféré des 4, distancé 6e 7e et 4e في لا ميوزيك نتاعو. دونك كيبقى في لا لين د الكات راه رابحو، انا غادي نقتلو، راني ديجا خديت الكات في اتونسيون لي كيغلبو. Et on continue avec le numéro 7, c'est Fasli in Dorger, l'entraîneur Lamar, le même entraîneur, le même jockey, 0 premier, troisième, cinquième في لا ميوزيك نتاعو. كعود براني ما غاديش نقتلو في خطرة وغادي ناخدو هنا كطوكار. Et on continue avec le numéro 8, c'est Forest Dem, l'entraîneur Tony Lebeller, le même entraîneur, le même driver, distancé premier, troisième, deuxième et premier في لا ميوزيك نتاعو. دونك تا هو براني وغادي نعزلو وناخدو كفافوري.
Et on continue avec le numéro 9, c'est Finger des Board. L'entraîneur d'or, le jockey Locano, il n'est pas déféré. Parce qu'on a distance premier. Donc toujours كيربح ومرة ديستانسا. ولهذا غادي ناخدو لكم هنا كأوتسايدر أو كفافوري تا هو صراحة غير باش نعمرو به داك البلاصة. Et on continue avec le numéro 10, c'est Cayos, l'entraîneur Provost, le jockey traverse, 209 يوم مجرى, 0 premier 6e, donc rentrée, جاي يطلق رجليه, c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Sectar, l'entraîneur de Lyon, Mathieu, monsieur Anthony de Lyon. Le jockey c'est Erno, 9e, 8e, distancé. كيبقى déféré postérieur, كبير فلاج, عنده 9 سنين, 2e poteau, ولهذا غادي نقتلو. Et on continue avec le numéro 12, c'est French Way of Life, l'entraîneur Howell, le jockey les Bourgeois, 2e, premier, 6e, premier, في لا ميزيك نتاعو, كيبقى déféré des 4. دونك صراحة كفافوري تا هو مع لي فافوري, دونك غادي نلعب 3 ديال لي فافوري, دونك انا 12. ميمكنش تحطو كطوكار وتبان لك فافوري. Et on continue avec le numéro 13, Fiesta de Belver, 9e, distancé, 6e, 7e, 6e et 2e في la musique نتاعها. Donc femelle, rentrée, il n'est pas déféré. Rentrée 208 مجرات, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 14, c'est terminé هاد الكينتي ديالنا. كيبقى سي ديفا دي كايو, l'entraîneur Levisque, le jockey Théo Levisque, 6e في المونتي, 0 3e, donc toujours هير المونتي, ولهذا c'est mort et il n'est pas déféré. هكا الاخوان نكونو ختمنا الكينتي ديالنا وساليناه ب8 نويمرات بين فافوري اوتسايدر طوكاري. اتونسيون معاهم, دونك خدينا 3/8 فافوري, كاوتسايدر 9-2, كطوكار 7, في اتونسيون 1-4. هكا نكونو سالينا الكينتي ديالنا وختمناه. دونك كما قلت لكم وعدتكم غادي ندير لكم هنايا شي لعيبه, دونك بلا ما نشوف بلا ما والو, عندي 3 12 9 8 2 et 7. هادو 6 ديال النويمرات بالنسبة لي غادي نلعب. بالنسبة للعب, بالنسبة لكا كوفراج على من غادي نحقرو هذاك, دونك غادي ندير 3 هنا, غادي نخلي هاديك مفتوحة, والنافع نديرو هنا يربح ولا مكاينش لا يعاود ديستانسي. وهنا غادي ندير 3 12 8 et 2, وغندير لكم x 1 4 6 et 14. دوك الموتى الى بغاو يجيبو شي واحد منهم كندير 1 4 6, اللي بغا يديرو ما كيزيد تا داك 7 و 2. دونك كل فيكم كيفاش كيبان ليه اللعب. بالنسبه لي انا بان لي اللعب بحال ما كنشوف واش كاين شي عاود اخر نزيدو داك 11 ارنو يقدر يصدمنا. دونك كتحل لاباس, كيبقى عندك اللي عجبك راك كتزيدو, اللي ما عجبكش راه كتحيدو. دونك 4 6 1 صافي, كنظن بان الكينتي ما غاديش يخرج من هاد النويمرات. كالاخوان لي نذكرك السد الخيل 9 3 12 8 2 7, كاباس 3 12 8 2 اكس توتال, ولا الا جابو شي واحد رونطري تقدر تراسي مفاجأة من الأحسنية كي تلعب توتال. دونك ولا ندخلو 1 2 3 4 5 6 7 هاد الخير نديرو هنا اكس,
دونك هادشي اللي بان ليا حاليا. وبقى ليا نقول لكم كان معكم جروب اون لي كاين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليكا على لا توش ابوني كليكي عليها وفعل الجرس. بون شونس ا توس ا توت اي ميرسي. الله يعاونكم الاخوان.